فاطمه سهڻو عقيل رشتو کڻي ويو ته منهنجي ڀاء علي کي شادي ڪرڻي آ. رشتي جي ضرورت آ. بنو ڪلب جي بنو ڪليب جي سردار خوشيء سان رشتو قبول ڪيو ته بنو هاشم جهڙي قبيلي جو رشتو آيو آ، مون کي سهڻي عليء جو رشتو قبول آ، مان پنهنجي نياڻي فاطمه سهڻي علي جي نڪاح ۾ ٿو ڏيان، اها بنو ڪلب جي سردار جي نياڻي فاطمه، جنهن جو مشهور نالو هيو، لقب هيو ام البنين. ڇا لقب هيو؟ وري چيو، ان ڪري ٿو ٻڌايان ته ياد ڪجو، متان ڪو سڀاڻي توهان کي چوي ته حضرت عباس جي امڙ جو نالو ته ام البنين هيو، توهان جي مولويء فاطمه ڪيئن ٻڌايو؟ ان کي ٻڌائجو ته نالو ان جو فاطمه هيو، لقب ان جو ام البنين هيو. ام البنين، بادشاهه سردار قبيلي جي سردار جي نياڻي سهڻي عليء سان شادي ٿي. سهڻي عليء سان شادي ڪرڻ کان بعد پهريون پهريون پٽڙو ڄائو. جيڏي مهل پٽڙو ڄائو، حضرت علي عليه السلام کي مبارڪ ڏني وئي. سهڻا علي! توهان کي مبارڪ آ، الله توهان کي پٽڙو عطا فرمايو آ. منهنجي دلبر عليء فرمايو، مون ڏي کڻي اچو. توجه منهنجا دوستو! سهڻي عليء فرمايو، مون ڏي کڻي اچو. جيئن حضرت عليء جي هٿڙن ۾ آيو، نهاري منهنجي سهڻي عليء فرمايو ته مان علي تنهنجو نالو عباس ٿو رکان. ڇا ٿو رکان؟ وري ٻڌايو ڇا ٿو رکان؟ علمبردار اڳتي ٿو ٻڌايان. ڪڏهن زندگيء ساٿ ڏنو ته ٻڌائيندس توهان کي ته غازي ته ان کي چئبو آ جيڪو جنگ مان سلامت موٽي ايندو آ. پر حضرت عباس شهيد به ٿي ويو آ ۽ غازي سڏيو ويندو آ. ڇا جي ڪري سڏيو ويندو؟ ليڪن ڳالهه طويل آ، ڪنهن ٻئي موضوع تي منهنجا دوستو ڪنهن ٻئي موقعي تي، هينئر ايترو ٻڌايان، حضرت علي جي هٿ ۾ ٻچڙو آيو، ام البنين جي وجود مان نڪتل پٽڙو آيو، حضرت علي سهڻي چميون ڏئي چيو، مان تنهنجو نالو پنهنجي چاچي عباس جي نسبت سان ٿو رکان، تنهنجو نالو عباس آ، حضرت عليء پيار ڪيو، مگر عباس سهڻي اکيون ڪو نه کوليون. تاريخ جا ورق ياد ڪندا وڃجو. حضرت عباس سهڻي علي جي هٿڙن ۾ اکيون ڪو نه کوليون. ايتري ۾ وڏڙو وڏڙو پٽ امام حسن آيو. او منهنجا جاني بابا! الله مون کي ڀائڙو ڏنو آ، مان حسن جي هٿڙن ۾ ڏي. امام حسن هٿڙن ۾ کڻي ڪري ادا عباس ادا عباس چئي ڪري پيار ڪيو مگر سهڻي عباس اکڙيون ڪونه کوليون. بي بي زينب چيو ادا ادا حسن الله جي ذات مون کي ڀائڙو ڏنو آ اڄ مون کي به.